بادشاهه. آ مٺي تيڙا مارو مٺا بوچندو آ مٺي تيڙا مارو مٺا ڪاٿي نه ڏٺا مون اهڙا ڪاٿي نه ڏٺا ڪاٿي نه ڏٺا وو الا ڪاٿي نه ڏٺا. آواز منهنجو ٽڪ ٽڪ خراب ڪر مان سر ته ڪڍڻ ڏي راڳ پڪڙيان ٿو راڳ چک کائي نه منهنجو پورو ته ٿئي پوء تون ٺاهه. تون ٽڪ ٽڪ هٿو آ مان ته هڪ ٽڪ ٽوڪي ٻيو وري فنڪار اداڪار ڀاء اسان کي به ڳائڻ ڏي. ٻڌو ته سن بڪواس بند ڪر. بڪواس بند ڪر. لعنت ته واهه جو ٺهيا هڪڙو فنڪار ٻيو ٽڪ ٽوڪر مٿي وٺا مڇان ڊگايون اداڪار. هنن کان ڀلو آهيان. ڇوڪر نٿو ڪري اهڙا پٽ ڳائڻا ڪي فنڪار ڪي اداڪار ڏايا ٿي. ڪرو ٿا تو اڙي فنڪار ته ٿيا ڪمايو ته نٿا کائو ته منهنجو ٿا شڪي نٿا ٿيو. ابي ڪڍيو تو آ نه ها پيدا تو ڪيو آ نه اسان کي شادي تو ڪئي امان سان ڪمائي تون کرائي نه. اڃا مان کرايان توهان کي نه هيڏا سارا ٿيا مان کان وڏا ٿي ويا پوءِ به مان کرايان. ها ابا ڳالهه ٻڌ مان وڏو فنڪار ٿيندس. امتاز مولائي ڇا آهي اهو شمن ڇا آهي؟ وڏو راڳو ٿيندو مان وڏو راڳو اصل ٽاور تي چڙهي ڪري ڳائيندس. اداڪار ٿي اسان جو ڀاءُ ڏسندو. بابا توکي خبر نه آهي ته جڏهن مان فلم ڪندس نه اسد قريشي کي به ڪٽي ويندس ۽ سائين نثار شاهه کي به ڪٽي ويندس. ابا 7000 فالوور ٿي ويا آهن ماشاءالله. الله سڄو ڏينهن تون تي موبائل تي هي جي توکي ڪو سڃاڻيندو آهي. ها تنهنجا پٽ وٺان يا شهر مان گهمندا آهيون خلق چوندي هوئي وڃو اداڪار. اڙي تعريف ڪندا ماڻهو چوندا تنهنجا پٽ يار ڏاڍا لعنتي آهن هن کي ڏاڍا سٺا لعنتي آهن. ها ڀلا بهترين لعنتي. بابا دعا ڪر دعا ڪر ته صرف هڪ چانس ملي ته پوءِ ڏسجان منهنجا تڙڪا ۽ بنگلا گاڏيون. ها او بڪواس بند ڪر بڪواس بند ڪر ڇورا ڳالهه ٻڌو مچو. بابا ابا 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 نه پيو پيو ابي جي عزت ڪئي ٿو توهان. ڇا ٿي ڇا ٿيا ٿي هاڻي ڳالهه ٻڌو ڇورو. ٻڌائي ڀوتار جو ماڻهو آيو آهي. هن چڪر بابا سڀ ووٽ ڏيندا ته ڀوتار کي وري به ان ڀوتار کي ان قابو خان کي. ها ها بابا 5 سالن ۾ ان پٽڪا ٻڌا اسان کي وري ان جي سفارش ٿو ڪري. اڳلي سال ۾ مان ڊرامو ڪيم اسٽيج ڊرامو ان تواري ڀوتار جي اوطاق تي مان ته ڪارڊ ٿي اسان کي ڊونيشن ڏي ڊرامو ڪرايون ٿا. هل هل ڇورا ڌيڪا ڏيئي موٽايو آهين. اڙي بڪ بڪ بند ڪر. هي نه ڏنئي هو نه ڏنئي هاڻي وري توهان جو ڪاٿو انهي ۾ خاميون ڳوليندو. نه مان چوان ٿو نه توهان جو پيءُ آهي نه مان توهان کي چوان ٿو ووٽ ڏيڻو آهي هن کي. پيءُ پنهنجي ذات اسان جو ووٽ اسان جي ذميواري آهي. اسان جي بند ڪر چپ ڪر تون ٻڌائي. بودو تون غلط آهين بابا جنهن کي چوندو ووٽ ڏينداسين پر مون کي يڪ طرح چپڙي وٺي ڏيندا. ٻاهر جو وڏو شوق آهي پاڻ وٽ پئسا به نه آهن. تون بس ٺيڪ آهي تون ووٽ ڏيندين نه ڀوتار؟ ووٽ ڏيندم. تون ٻڌائي. او لعنتي ري لعنتي ري ووٽ ائين خوشامند تي نه ڏبو آهي نه وڪڻبو آهي. يڪدار چپڙي وٺي ڏي پوءِ به ووٽ ڏيندي. ووٽ امانت جي امانت جي سوچي سمجهي ڏي. او ابا ڏسو نه بودو کي رنگيلي کي يڪ تارو نه وٺي ڏيندئي. چي ووٽ سي ذميداري آهي ڏيڻو آهي. شادي ڪرائيس نه. هو به چئي ٿو وڏيري مون کي ڪجهه نه ڏنو، هي به چئي ٿو مون کي ڪجهه نه ڏنئي، مون کي ڇا ڏنئي؟ مان به هڪ چڪر ويومانس، فلم جي شوٽ ڪيان پيو، مان چيم وڏيرا مون سان ڪو تعاون ڪر، چئي ها توکي ڏيندس نه، پوء وري ڪنگوٺيون مان کي ڏنئي. ٻڌ ٻڌ سڀ سور رهندا آهن وڏيري جا، اڃا چوندو ته هن کي به وئون. توهان سڀني کي ڇڙو تعاون کپي هي نه، توهان کي ڇڙو ڀئي مال کپي. ڏهه چڪر ويومانس، ڏهه چڪر بنگلي تي 10 چڪر، چئي ها موٽي آ، وري موٽي آ، وري موٽي آ. هن چڪر وٺي ڏيندومانء، الله هن چڪر وٺي ڏيندومانء. پوء هي ٿيلهي جا ٺڳ جي ڪوڙ دلاسا ڏيندي هرو ڀرو اڇي ڏهري ۾ خوار ٿيندو. خوار نه ٿي، پاڻ کي نه ڪر، اسان کي به نه ڪر خوار. اري بابا عزت جي ڳالهه آ، وڏيري. عزت هن ۾ ٿي نه، ڪنهن شريف ماڻهو کي ڏي، سوچي سمجهي جيڪو غريب هجي پاڻ جهڙو جيڪو اليڪشن ۾ هجي. هيئن ڪيون؟ بابا کي اٿايون وانڍن ۾. تون اٿ ته. ها اليڪشن ۾ اٿايون. توهان ۾ افعال ڀلا آهن، مان اٿندم ته فنڪار جو پيء اٿيو آهي. بابا اڙي تنهنجو قسم آ سڄي شهر ۾ ورڪ ڪندا ته اسان کي سڀ سڃاڻيندا آهن فنڪار آهن. مان ورڪ ڪندو ائين ائين. ها ٻڌ ٻڌ مان ورڪ ڪندو مان اداڪارن ۾، هي ورڪ ڪندو فنڪارن ۾، ها ٽڪ ٽاڪ ۾. اڙي هو بودو بودو سمجهين ڇو نه ٿو، ابا گڏا گاڏو نه ٿو هلائي سگهين وانٽن مان ڪندو حالت ڏس. ٽوڪان ڪيو هي نه، شڪي نه ٿا ٿئي تان ٽوڪان ڪيو هي نه. ابا هي ٻئي ڀلي وانٽ نه. جو ڀلا پٽ هي نه مان. ابا هاڻي جيئن تون چئين وڏو ابا اسان جو تئو مل. جيئن چئو هاڻي. اسان جو. تئو ملايو ته تئو ملايو ڀلي ڀوتار کي ڏيندا وڃي ڀوتار کي. بس ڀوتار کي ڏيو. ڇا ڪيان مان ڪيئن ڪيان مان. بودا ڀنڊڻ نه ڪيو، اچو هلو گهر ويهون ٿا، ويهي ڪري صلاح ڪيون ٿا. ٺيڪ آ صلاح ڪري. ابا هاڻي پيء کان مٿي ڪا شيء ناهي. ها بس جهڙو به آهي بابا پنهنجا لڇڻ خراب آهن، وڏيري جا ڌوڙ پائي هر دفعي انهي کي ووٽ انهي کي ووٽ ڪندو ڪجهه به نه. ابو راکي ٿو ڪري ته ان جي نه تڙي ڦاٿل آ نه. راکي ڪري ٿو جا اسان جو پنهنجو حصو وٺي ٿو وڏيرو ٻئي حصا هن کي ڏي ٿو. ڊڄي ٿو متان لڏائي ڇڏي. لڏائي الا مالڪ آ ملڪ مولا جو آ. ها توهان جي آسري ملڪ مولا جو لڏياسي ته پوء اسان کي توهان گهر ٺاهي ڏيندو. بس اهو ئي حال آ نه ابا جو ووٽ نه ڏي وري اهي چوندا اٿو. اٿو ٻيو ڇا. مجبوري آ گاڏي موڪل هل ابا ڏينداسين هل. ها ابا ڏينداسين. اري به هوڏي ووٽ جي ڳالهه هلي. ڇري کي يڪتارو وٺي ڏي من. ها يڪتارو وٺي ٿا وڃ چپلي. متان هي چڙهي. اڙي هڪڙي. پوء هاڻي اهي ته وٺي ڏيس نه. يڪتارو وٺي ڏيس نه. هن کان ڀوتار وٺي ڏيس نه. ها ڀوتار وٺي ڏيان ٿو وٺي. ها وٺ هل ملي ويو. وٺي ڏيان ٿو. ڪتا ئي ڀڄي ويندا هن جي آواز ٻڌي. پوء مڙئي هن کي ڀڄائڻا ڪتا آهن نه، هن کي چوڪيدار بيهائينداسين نه ڪاٿي. هل ابا هل. هاڻي ڳايان نه. ڳائيندي نه چوڪيداري ۾ رات لڳي نه بابا. هي وهن ٿا اوطاق جي وڏيري جي لاء ٺاهه گانو. ها ٺاهيون ٿا نه. ها ها. کٽي نه کٽي تو کٽي ويو کٽي ويو. وڏيرو کٽي ويو. بابا ٽيڪرا ڏيندو وڏيري کي ته پنهنجو ٿيندو نه. مان به ٽڪ ٽاڪ ٺاهي هلايان. ٺاهي وڏيرو. مان کي هيڏي بابا هي ته ماڻهو چوندا هي چمچا آهن. چمچا ڇا ڪيون پوء هاڻي چمچا چوندا ته پوء هاڻي مڙئي انهي جي. ها يار. ماڻهو هيڏو هيڏو ابا جا موڪليا هوڏو وري ماڻهو چوندا يار هي ڏس حالت ڏس گئوسو جا پٽ وڏيري جي سني ٿا ڪن. سني ڪرين ٿا. ڪيئن ڪيون پوء ڪيئن ڪيون ڪرڻو ته آهي نه وڏيري جو بابا. پوء لڏائي به اٿو نه تڏهن به ابو ئي ڀؤ ڪري ٿو. هلو گاڏي موڪارو اچو. هي لڏو ته پوء هلو ڀلي. نه بس صحيح آهي بس بابا بس ٿو. هلو يڪتارو ملتو ته کٽي وڃان هلي. ها هل ڀاء هل ڏيون ٿا ابو اسان قيامت ڪاري نه ڪنداسين باقي انهي وڏيرا لڇڻ صحيح نه آهن. وري به صحيح نه آهن بابا ڇا ڪيون. اسان تنهنجي ڪري ڏيون ٿا تنهنجي ڪري. ها بابا منهنجي عزت ڪيو ڇورا عزت ڪيو آيو ته لوفر ڪنا آيو منهنجي عزت وڃائي. هاڻي تون ته چيو وتوسين ڇاجي تون چئين ٿو ووٽ به ڏيون ٿا اڃا لوفر به اسان. بس ٺيڪ آهي ٺيڪ آهي بابا منهنجو ڀلا پٽ تان ڀلا. اسان فنڪار ماڻهو منهنجو ڀلا پٽ بابا او ٻچڙا تون به اهڙو فنڪار هي اداڪار منهنجو پٽ. هل بابا هل هل هل. اوطاق جي ماني باني ملندي. هر شيء ملندي ڇا توهان ته خاص ماڻهو ته وڏي مرغي مرغي ملندي پٽاٽا. اري توهان مالڪ هوندو هلو توهان کي مان مالڪ ٿو ڪري. بابا لسي پيندو سائين لسي. بابا هر شيء پئي ٿو مهينو ٿو پوء ڇورا ڪجهه به نه ملندو. ها بس ڳاڙهي موڙ تي ووٽ ڏيون ٿا. ها ها هلو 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 هلو. اڳ ۾ ابا کي اڳ ۾ ڪيو هل ڀاء.